دعاء المجير في أيام شهر رمضان البيض، يعني يوم 13، هذن الأيام الجاياتكم إخواني، يعني الأيام القادمة، يوم 13 رمضان، يوم 13 ويوم 14 ويوم 15، هذن يسموهن الأيام البيض. اللي يقرأ بهذن الأيام كل يوم دعاء المجير، الله يغفر له ذنوبه ولو كانت بعدد المطر والحجر والمدر والشجر، يغفرها الله عز وجل بفضل هذا الدعاء. ومو بس هذا، يقول اللي عنده مريض خلي يدعو بدعاء المجير يوم 13 و14 و15. اللي عنده حاجة، اللي يريد الغنى، اللي يريد يتعوذ من الفقر، أي حاجة، مكروب، عنده كربة، عنده حاجة، متعثرة، متعسرة، 3 أيام هذا، يوم 13 رمضان، يوم 14، يوم 15، يقرأ دعاء المجير. هذا الدعاء مو من إنشاء المعصوم، هذا دعاء قدسي أنزله الله عز وجل على نبيه الخاتم وهو في مقام إبراهيم.